ہمو ذات تنا پنٹ کہ ارا رامان بھی ارے رحیم بھی ہے، ارا غفور ہمارے شکور ہمارے، اور ہمو دے لا الہ الا اللہ، لا الہ الا اللہ. اینونا مچی کنا خواجغاک، کنا ایڈک، کنا علمک، کنا استادک، کل محترماتے میرا نا سلام. اینونا دا کچاری ارا سرحال کنے دویت ننگانے او دادے کہ تینا کندوئیے گچینا گچین. کنا خواجغاک اینونا دا کچاری تھی کنے اسے جتاو شرف فساسے لے کلان اور دادا کنے اللہ نا شکرے کی اریٹا سے افغانس اور کنا بولی کنا لمیہ بولی براوی بولی براوی بولی کنا دوئیے کنا است خوانے کنا کنا دوئیے کنا است خوانے کنا اصل پاپیر خراب نمدہ زبانے کنا. ای مشتٹک امو بادرہ رہنما تھا ہمیں، ای مشتٹک امو بادرہ رہنما تھا ہمیں، کنا مڈیے دا زبان کل جہانے کنا، کل جہانے کنا. مجلس نا خواجہ بولی تو دنیا ڈی اسٹف ارٹف ازارہ کو اور ار بولی نا سے جتاو انینی سے اور ادا گڑائے بھی مننے وے کہ کنا بولیم امو انینی دے چی ولی ارمان برک دا ڈکات خنے وے دا ایلم تے خنے وے دا ایڑ تے خنے وے کنا بولی تے خو کے کنا ایڑ کنا ایلم ٹک ٹاک استعمال کرنے گا ڈی مصروف کنا بولیے دے خوانک دے بنک دے لکھے کنا خواجہ دیر لکھے ہے نو کنا ادارہ تیجی کنا زبان نظریے ٹزار تننگی کہ نیخوان اے بی سی ولی ارمان کنا بولینا اچھو دس صف انتے کنا خواجہ انتے دا اچھو دا زبان نظریٹ ننے غلام مننگنا اسے تیاری اسے ولی یوفت پاپ کہ نن غلام مننگ کپن ہے نن شہید نورا مینگل نہ بروکن ننے غلام جوڑ کننگ کپی سے ننے کبھی کپروز غلام اموٹم کروز کہ شہیدان پت بندق مف نن تو ارے میر براوی نن تو ارے خالد براوی نن تو ارے انجم براوی نن تو ارے امان صابر براوی ننے امر ڈکس ہے ننے امر ادلیس ہے ننا زبان اما کائک اران کائک کس دا پکتے دروکا نن نوجوان مرون اگر نن نستان درنتے تو او ڈے انا اللہ یافظ مرو او ڈے کس تورن کپرو انتھے کے پارے کہ بولی نہ غم کنتویس بولی نہ خدا فس گر قائدہ پاتویس بولی نہ خدا فس خن کو منا سختو نما کردار چڑھے خن کو منا سختو نما کردار چڑھے نی اکھے اک لکھتویس بولی نہ خدا فس. والسلام.